ماشاءاللہ کافی مجمع سلوات جکی ہے اچھی سلوات پڑھو آل محمد دی ذات بانیان دے جتنے بزرگ دنیا تو ٹر گئے انہاں دی بلندی درجات واسطے اچھی سلوات پڑھو نعرے تکبیر نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری حلال موال گدری نعرہ ہوئے دو میں ہاتھ بلان دو میں حیدری حسینیت سارے بولو حسینیت یزیدیت یزیدیت آل محمد ہر دشمن دلانت آل محمد ہر دشمن دلانت صلوات میں پڑھو جی میں مدینہ علیہ سید علیہ کے صلوات ہیں اجازت ہے جی ذکر پاک شروع کریے جی مولا توڑا ٹورا قبول فرماوے میرے بھائیان دی مولا محنت قبول فرماوے جیڑے غازی دے نوکر بیٹھے ہو میں مولا دے علم دی زیارتی کریں دا رہے ہیں جیتیں ممبر دے بیٹھا رہے ہیں تی مولا دے مرید سامنے دے چار سطرہ مولا دیئے سناونا چاہنا مولا فرمائے دے وہ مریم کا پسر تھا میں عباس ابن علی ہوں زندگی دراز ہے میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا چاہتا وہ مریم کا پسر تھا میں عباس ابن علی ہوں وہ مریم کا پسر تھا میں عباس ابن علی ہوں مولا پہ فرمائندے ہیں وہ صرف ولی تھا میں ولی ابن ولی ہوں شاباز ہر بندہ بولے حیدری یہ آئلی زندگی دراز ہوئے وہ مریم کا پسر تھا میں عباس ابن علی ہوں وہ صرف ولی تھا میں ولی ابن ولی ہوں جڑے غازی دے نوکر بیٹھے ہو سچا وہ صرف ولی تھا میں ولی ابن ولی ہوں مولا پہ فرمائندے ہیں عیسیٰ اور مجھ میں یہی فرق بڑا ہے وہ ناد علی پڑھتا تھا میں خود ناد علی ہوں ہاتھ اچھے حیدری یا علی زندگی دراز وہ ناد علی پڑھتا تھا میں خود ناد علی ہوں تو سا چار سترہ ایڈیاں سونیاں سونیاں میرا دل بن گیا دو لینہ ہور سنا مولا غازی لجپال تا وفادار ہے میرا مولا تا وفادار ہے میرے مولا دا گھوڑا کتنا وفادار ہے درجات بلند ہومن علامہ ناصر عباس ملتان آلے دے او آدن مجلے سے جو بندے نہیں بندے آن دے عقیدے بول دے ہون سار چاہ میں دو لینہ سنا واللہ وہ عباس کے گھوڑے کا عقیدہ واللہ وہ عباس کے گھوڑے کا عقیدہ سر چاہ میں واللہ وہ عباس کے گھوڑے کا عقیدہ جب پیاس کی شدت میں حسین ابن علی تھا پانی کی طرف آنکھ اٹھا کر بھی نہ دیکھا کیوں عباس کا گھوڑا بھی زمانے کا ولی تھا شاباز علی علی بول دین حیر علی یہ آئی پانی کی طرف آنکھ اٹھا کر بھی نہ دیکھا عباس کا گھوڑا بھی زمانے کا ولی تھا پاک سین تو انہوں وستہ رکھے امام حسین بادشاہ تو انہوں کسے دا محتاج نہ کرے میری سین تو اڈت راضی ہو ایک سلوات اچھی آوان تلاوت فرما میں جناب نے نوکری سنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين الصلوات وخاتم وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا
العالمين صلوات عابد کو رات روا میں نو کر بابا جڑے آئے ماتھے میں نو کر بابا جی میں بسم اللہ کرا سونی ہائے کیتی علی دی علی راضی ماں حسین دی راضی ہو ان دی حق مندا جی نے ہائے کیتی میں کسے عام بندے دی دھی دا بازار نہیں پیو کردا میں علی دی دھی دا بازار بسم اللہ کراں سونی ہائے کیتی عابد کو رات رو گیا دربار شام دے اوایا کے دربار تے تنگ جا وہ بازار شام بس دے رہا سین راضی ہوئی نہ ہو شام نہ رلین علی دیا دیا بس دے رہو سار تے ہاتھ لایا علی دیا دیا راضی بسم اللہ کرام جڑے بندے دی ہائے نہیں نکلی تواڈے تے سوالیاں سجاد مولا کیوں خون روندا اے جڑا پردے تے رات بیٹھا روندا دی مجبوری کیڑی اے بستے رہو بستے رہو نو کرا بابا میں بسم اللہ کرا بسم اللہ سین نو کرا بابا میں بسم اللہ کرا سونی ہائی کی تھی زینگ لائے بننا شام دے بازار زندگی دراز ہوئے زندگی دا کوئی پتہ نہیں یار خلا لالی دیا میں نو کرا بابا میں بسم اللہ تے کربلا بن گئی میں نو کرا شام دی جامیاں وہ مسجد وچ وہ ہویا قیامت خیزیلاں نے وہ جا اکبر پا لے آئے برکیاں وچ او دا اپنا سار ہوئی واہ بھائی واہ واہ بھائی واہ نو کرا بابا نو کرا نو کرا سہی ہاتھ نہیں جوڑنا نو کرا بسم اللہ شام دی جامیاں وہ مسجد وچ وہ ہویا قیامت خیزیلاں نے وہ جا اکبر پا لے آئے برکیاں وچ او دا اپنا سار ہوئے سار تے ماتم دا پرسا بسم اللہ بسم اللہ روین دی کیڑی گل ہے میں بسم اللہ کراں بھائی آصف ہنے بھائی ذکر پہ کریں دائی بھین تے بھرا دا جی میں نوکر میں نوکر چاچا جی نوکر علی دیا دیا راضی ہونی جی دیکھو کنو
مهمان مويو کو پتھار مرو جندے چیرے دہائی واق بسرا با وا بھائی وا وا بھائی وا سونی ہائی کیتی ائی علی دیاں دھیاں راضی ہوں بسم اللہ کر بزرگ ادا پورا بن سنا شام دی جامیاں وا مسجد وچ وا ہویا قیامت خیلی لانے موج آئے اکبر پالے آئے برکیاں وچ او دا اپنا سار وا بھائی وا امیر بندہ جائے دے حال کی بسم اللہ نوکر بابا نوکر او جائے اکبر پالے آئے برکیاں وچ او دا اپنا سار سونی ہائی کیتی ائی چلو تہاڈی محبت نو ہک وین ہور کر دے ماں سر تے قرآن رکھ میں بسم اللہ کراں ماتمی ادا رہیا دا ہک دفعہ یو اعلان ود سنا شام دی جامیاں وا مسجد وچ وا ہویا قیامت خیلی لانے موج آئے اکبر پالے آئے برکیاں وچ او دا اپنا سار وا بھائی وا وا بھائی پوریاں بسم اللہ جد خوف کنو وہاں یا نو لگ درد آئیو دی بین ساڈی مہمانے مویو کو پتھار مرو جیندے چیرے دہائی واک بسرا بھلا ہو بھی سونی ہائی کی تھی علی دیاں دیاں راضیوں نے بسم اللہ کراں چاچا دا پیان شریف دھیاں پلیندن جویں علی اکبر پالے شام دی جامیاں وا مسجد وچ وا ہویا قیامت خیلی لانے موج آئے اکبر پالے آئے برکیاں وچ او دا اپنا سار بھلا ہووے بھلا ہووے بسم اللہ کراں بسم اللہ کراں معافی مانگ کے اگلا وین شام دا بازار علی دیاں دیاں قید بلکہ کیوں نہ آکھاں قرآن دیاں ایتاں قید اچانک بھیا سے بازار دا رش گھٹے میری سین دی آواز آندی سجاد راج کیوں پیا گھٹدا ہے آواز آندی پھپھی اماں لوگ نماز پہ پڑھ دین او آیا ہی نہیں جڑا ہونی آج سر تے نہیں لایا نماز دا نام آیا کھلے علی دی دھی دے وال سجاد مخاطب ہو کے میری سین رونیے تے رو کیا دیے بی بی آدیے تاکو حجت سمجھ کیا پوچھ دیا ماتم کر ماتم دے دے مطلب بھیجا بسم اللہ بسم اللہ نو کر بھائی جان نو کر شام میں چلی دی دھی آئی ہر کڑی ٹھائے جی میں یزید دی دھی رملا ڈٹھا فخری لال
لباس لا کوئی محلا پا آدھی خیر تیرو کیا دی ماں تینو بزار ایج قیدی بکھاوا آدھی مینو پیر حسین دا منائے رملا میں قیدی دا تماشا نہیں ویکھ رو کیا دی ماں قیدی ساد کے گناہگار پیونی ہے اللہ ماتم قبول فرماوی بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں نو کرا بھائی جان میں نو کرا میں نو کرا بھائی جان رو کیا دی اما میں لالی بال پاویں تتینو موعظہ وکھاواں آدھی کیڑا موعظہ رو کیا دی اما پانی روندے تتو بہو ویکھے اللہ مان جی میں نو کرا بسم اللہ کرا سونی مکان بیٹھے دیں علی دی اندھی راضی میں رو کیا دی اما چاچا طالب حسین رملا دی اما نیت میں نو جھولی اچ بہا اپنے پیر حسین دی تریف کریں دی اما نیتا دی اما میرا حسین اللہ مان سارتے ماتم کر علی دی اندھی راضی اندھی میں بسم اللہ کرا آدھی اما آئی تو بعد اپنے پیر حسین دی تریف نہ کرے آدھی اکے وے کھائیں آدھی ایک کاری وے کھائیں جیڑا حسین بھلائی ودائے آدھی اکی ہو جیا کاری آدھی اما دا دھڑوی نال کوئی نہیں نیزے تے قرآن ودا پردائے اما اچھا قرآن پڑے لوگان دا راش بندائے اوہ کاری جھکا قرآن پڑے او دی ایک بہنے جیدی سر چاہ کیا دیا اچھا پڑ قرآن میں مدینے آلی آدیا اچھا پڑ قرآن میں وڈی پردار اللہ مان اللہ میں نوکر بابا آتنے جوڑنے نوکر بھائی جان نوکر یہ ماتم دے جوڑا ہے ہوتا ہے اچھائی ممبر پھڑے نہ نو کرو بھائی جان رو کیا دیے میں مدینے آلی میں وڈی پردارا اچھا پڑ قرآن آدھی ایڈا سونا جو قرآن پردائی رملا ہو دے کل پوچھیں آدھا نہ آکے آدھی من روا میں سانگ دے کول گئیاں میں سانگ چاد پایا میں کے کاری ایڈا سونا قرآن ودا پڑھنا ہے تیرا نا کے اس اپنا نا دسے مکران جنوے تا پیو دا نا ہی دسا اس پیو دا نا دسے مکران جنوے تا ماں دا نا ہی دسا یہ سلم ماں دا نام آیا ہے سانگ تا روکے دا کیوے دسا بزار اچ بدماش لوگے او میری ماں دا ماتا او میری ماں دا نا بھائی واہ بن گئی ہے کربلا علی دی اندھی راضی علی رو کیا دے کیویں دساں میری ماں دا نا پا کے بدمعاشاں دا مجمع ہے ماتمی زداروں مینوں منبر دی قسم میں اس لے ہاتھ بن کیا دیے کاری نانی اچا سکدا اشارے نال دسا تیری ماں دا نا کے ہن جڑے پنج وقت نمازی بیٹھا ہے کری سر تے ہاتھ لایا وے جدا اشارے دا نام آیا ہے سانگ تے رو کے دا پوچھنا چاہندی ہے تو ہر نماز
مان اللہ مان اللہ مان زندگی دا کوئی پتہ نہیں بھیا اگا ہو سے طرح سے تسبیح علی دا چاچا طالب حسین نام آئے ہندا منن علی آئی برقع ہتھا درہ گئے امیر بندہ جائے جائے سار پہ ہاتھ نہیں لایا بسم اللہ کرا آدھ یک قیدی میرے نار تو کی میں جان دے سید آدھائے آنکھیں تو میں کہانی سنا آدھ سنا کہانی سید آدھائے ایک بادشاہی ایڈا سنا وسدائی کلم پکڑے آتھا دے چھالے پائے ویندے اللہ مان یہ تو مان گئی ہے کربلا جی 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 میں نوکر ہوں میں نوکر بھجن میں نوکر ہوں آدھے اگلی گل سن آدھے وہ بادشاہ آئی او دی ہے کنیز آئی جڑی صبح صبح اٹھی کے جدیاں صاف کریں دی آئی اس بادشاہ نے جدیاں پویں دی آئی وہ بادشاہ دے سر تے ہاتھ رکھ دائی سر تے ہاتھ رکھ دعا کریں دائی اللہ تینوں شہزادی بنائی اللہ مان اللہ مان ردھیاں دے پردے ہو سیدہ دا میں سجادہ میرے کان پچھو علی جی دھی گئے دے آج یکی میں منہ تو سجادے میرا پیر تباویاں سالان دا جوان آئی کمار کی میں جھکی آئی داری کی میں رنگ وٹا گئی ہے اچھارنے تیرا گدا نروہ میری اکبر کمار اتر ہی کیا گا